سمنک طعام ملی است که ما و بیبیای ما و مادرای ما وقتی که میکردن ما یعنی میدیدیم همین دوره را ای همونا دیدیم یاد گرفتیم. سمنک نانی دگدونی مینیم در تلی دگو میدوزیم پزه میگیریم ای بیبیامو موندگی هم دیدیم خودمونی مینیم هر فصل بهار نوکش سوزه یا افکات بهترین میوه بهار بهترین چیزی که ما هم استفاده میبریم در هر یک فصل بهار مینیم همسایان ده حس میکنیم خرسندی و شادی میکنیم در گرد خرسندی بهار میکنیم در فصل بهار هممون میکنیم همسایان ده همسایان میتونه هممون مینیم بابیا و ابزیا موندگی مینیم کودکان هم که همه را میتیم میخورن همه حس میکنیم دگدونی میبندیم تری دگیشن میکنیم مزه او دیگر با به حد با اوش بهترین چیزی که به یه آدمی تا کسل تری چیزوره او دارو نه هیچ کار نمیکنه ایش باید میدخنه که تاکی میویه مثال یک آدمی باید نه میتونه اون را میتونه خونده و دگدونی را گرمه میجازی گرم داره تا دگدون میپزی میگیری شو با دیگه ها مخصوص برای مسمنک دای میکنی میگیریم هم را سرخ میکنی میگیریم بعد میبریم گنده مخچه بعد میبریم در آسیاب میگردونیم بعد میاریم هم را میشوریم تا خمیرون اینه تا میشوریم میدوزیم در کلسون ما هست ددغویچه اردی مقصد ارده ددغویچه ارده که تیار کردیم از گندمی برای سمنک باز ریختیم روغن یک کمی حاضر میریزیم شکر میریزیم یک کمی شکر یک دغویچه شکر که ریختیم باز میشوه شیر میریزیم یک دغویچه شیر میشوه شیر که ریختیم همه امیون را یک جا میکنیم بعدا آب میریزیم بعدی ریختن شیر بس دگیست فجم یا مشمست یک دغویچه شیر که ریختیم باز اینجا آب استفاده میبریم همه امینو یک جا کشیدن ما سختک همچه نمودی سخت کشید نمودی زوله میشود زولش میکنیم زولش میکنیم بعد میخیل علارش میکنیم سمنک میشود دو نمودی تنوری باز سمنک دگی را میریزیم در دیگ با شیر گندم علارش کرده ارد رو در دیگ همچه گرداب تنکک میکنیم در دیگ میریزیم میکوبیم انا این سمنک تنوری را یعنی که گندم که ما تیار میکنیم و میبریم ارد میکنیم ای همون و اردی همین بویا خودمو علارش میکنیم یک جا کرده بعد در تنور میکنیم زولک میگیریم زولو را تنکک میکنیم بعد همونجا میپزیم خیلی اینجا بیست کش تلک شد اینجا که سخته کنم سمنک تنوری گرمه در همه آدم استفادهش میبره خوبه شیرینه شروع پزیش با مزه باید سمنک تنوری ما یک با اندازه داشته باشه یعنی سس باشه زوله ما سستک باشه چون که سخترک بیایه وای نمیپزه شروع با مزه نمیپزه شروع مثال درونش نمیپزه سخت بیایه هم خیلی سخت نمیپزه چقدر زولمونه سس بگیریم بس لکی بازم تا همین
давоме ки об буд алараши дар даруни ами баъд мо баҳс мекунем чунки золамо сис биёяд. зола сис ки биёяд нун сабук меояд бо мазза дарунаш хуб мепазад. дар даруни худаш ҳамо 2 коса орде доштем 2 коса ай сманаки тайёр карда орди сманаки тайёр кардае доштем ҳамонора бо 1 косаки равған, 1 дуғовичайга шир ва шир ҳамчунин шакар чунки ширин бо хуб таъм меояд мекунемаш. ҳама ҳамино якҷо алараш мекунем. оби гармака илова мекунем барои ки золамо сис биёяд. ина ҳамин чиз тайёр шид. то ҳамо вақтеро мо метовем мековем ё ки меғавҷем мегем то ҳамо давраеро ки золаи мо ина минамуд биёяд. ина то ҳамин давома ҳозир гуфтам ки чанқа мақсад мековиш чанқа ҳамира меғавҷи то инами вақта то ҳолате ки мо ҳамин золама дидем ки ҳамин чанқа мақсад ҳамин бояд сис бошад. ина золаи мо тиёр шид. алафира барои саво барои хирсандӣ барои чи ҳада ҳамсоянда дар косо мегирем тақсим мекунем. ира хидмон мехӯрем. ира мекунем ба мазза ширинак мақсад дорувай мисол нонай мекунем мехӯрем. ина и тайёр шид. دگدون چی میشه؟ ده همین لعلیو میگیریم در درون دگدون نحوزی میمونیم. боз ҳаст ки танӯра мерувем ҷӯшай хокистара мегирем дуруша тоза мерувем вай таи ҳамуро равған мекунем золора мемонем. ӯ хела мепазад дар лаълиони ӯ хела мешавад. яъне ки ҳамин чиз дар баҳор бемора ҳам гармай бо маззаҳай и дамам гира мешава ҳичи чӣ надора. дар ҳолате ки мо ира дар лаълиёмо мегирем тиёр мекунем то вақте ки мисол нун мебандем я чи и ҳам таместа дам мегира ҳамо ҳолат не дамам гира мақсад хубае охи и ҳамиқа мақсад чия ки барои мисол дамам тием як намудае ҳамин ҳолат не бимонем як намудае. منک آبیایی میگردونیم شیره‌ش هم میگیریم و دیگ میاندازیم. شیره گندمی که ما میمونیم سوزا میکنه همین شیره گندم با آرد آمیخته کرده علارش میکنیم همین خیلی مثل گردو بوری میکنیم بعد در دیگ میریزیم بعد علوش میمونیم میکویم. ها نموده که برای که دکوسو میگیریم حد همسایه حس میکنیم ایه 3-4 روز تر میکنیم گندم در طبقات تید میکنیم اول میشویم تر میکنیم بعد در طبقه میگیریم که گرفتیم دوام 3-4 روز وابسته ای فصله یعنی که خنک باشه ممکنه 4-5 روز بروه بسیار تب روه مقصد که در همین زمان این حاضر هست خنک تره تا فرارسی همین ایدی نوروز ما میتونیم بر وقت همونیم یعنی همون زمان 3-4 روز نمیشه 4 روز 5 روز تا 6 روز نشک میکنه هر سحر او را مقصد یک بار میشویم تازه میشویم طبقه را بعد همین جوازکو هست این ماشینا هست جوازکو قدیمی خدمون که او را همین مادرامو استفاده می‌بردن بیبیامو همو دوره که خیلی خرسال دیدیم همونو قطعی میچکیم همین علفشه بس شیره همون را و میگیریم و ارد علارش میکنیم همین خیلی گردو بوری میکنیم بعد در دیگ میریزیم. ما همین سمنک داریم میوه بهار سمنک نوروزی برای ایدوی نوروز میتونیم که این تنوریش استفاده بریم میتونیم که دیگیش استفاده بریم. اینا داریم تنوری داریم اینجا دیگی این دیگی را شیره گندم گرفته در با اردی یعنی که ارد همین شیره گندم علارش میکنیم یک کمی آب میریزیم علارش میکنیم گردوب میکنیم یک کمی بعد همین که گردوب شید تنکک در دیگ میریزیم در دیگ که ریختیم استفاده میکنیمش. انا میده ما همین چیزا
یا چیک تبتی ما پیجنشین اورا نیریزه میری سوجو اسکا او پارش سمنک تنوری برای تیار کردن سمنک تنوری ما همیشه قبیجت تمام به هر دستم تیتش کنم قبیجت ما خمیره همی چیمون لعلیمون کلونه همه زبالمونه ده همی میگیریم تا اگر روغن کردیم که هم تنک شوه هم نچسبه همین تا کلون اینه ده وقتی که کایی لعلیم و کلون بود ما همشه همین زولم و ده همینجا چی کردیم یعنی که تیتش کمینه دوام 1 ساعت میپزه و باز همچنان همین ده همین دوام 1 ساعت یعنی خبر میگیریم ممکنه که زولم و این خیل کلونه ده 1 ساعت بکشه بسیار ببره یعنی زولایی که ما میمونیم لعلیایی که میده 1 ساعت میبره این زولمون این لعلیمو که کلون بود و همون خاطر ما همین همش ده همین ریختیم ده همین زولایی که آخه زولای داشتیم در همین لعلیمو این 1 ساعت میکشه یعنی که زیادتر میکشه و باید برش کنیم که بیرون خنکه نمیپزه 1 ساعت وقتی که آدم برای خواجگی کمک خودش میکنه همیرا میکنه شیره همیرا در چی انداخته برای چی اویلای کمک برای خوردن خودش کمک اینا میگیره 1 لعلی 2 لعلی کمک میمونه چی مینه میکوای نمینه سمنک تیوره برای خودش برای نوروز برای عیدی روزی کودکاش برای خودش اینا میخره نونیش بسیارتر استعمال می‌کنیم برای نونیش گرمه سمنک هر بهار برای فصل بهار برای نوروز پیش قدیم ایام موندگی ما همیرا میگیریم مینی همه ویتامین بهار همه داروگی همه سبزی بهار همه آدمیزاد باید استعمال کنه بخره در همه چی وطن خودمون وقتی که تیار شوه سمنک چی قصر بازیب شیرین میچی که بوی خمی نکنه بوی ارد نکنه بعد میگیری تقسیم کردن میگیری سمنک وقتی ایر و کولک میورداری اینو ما دشتلک چید آوش ریختی مگنه چی قسخت شروع نسمنکی ما تیار برای خوردن آدمایی که همه آدم ایرا استعمال میکنه همه آدم سمنکی اتالگی تیار شد سمنکی دگدونی ما هم تیار شد و به سبب که گندمی اردی آسیابیه همینقدر سرخ می شود تیار این سمنک تیار شد برای خوردن